اعوذ باللہ خالی نظر گژھان نشہ نیچوی تو مولوی مستوراتن اس نے لازمی کی خبر ون کرن مستورات آباد مگر یمن چن اجازت مردن سویت نماز پرنس اگر یمن آسے بانگی ہند اجازت آج چھ میں تیس حالت باسن درسگاہس مز وچھن تو کوڑے اس چھ ٹائلن ٹیسٹ کرن تو کوڑے اس کرش کورس کرن تو کوڑے لڑکی چھ وین دور لاگنس مز آو لڑکی چھ وین کڑی لاگنس مز آو لڑکن چھن ڈرگی تراون لڑکن چھن سکھ تجے تراون لڑکن چھن فیشنی تراون اک دو اک سوٹ تو بے دو بیاگ بوٹ یم چھ کٹائی پانچ ہتھ روپیہ خرچاو یمن چھن موبائلی تھپ تلن یمن چھن درسگاہ تعارفی یم چھ شامس تہ کوچہ بے حیائی سۭتۍ سجاون یم چھ خوبدنس تہ کوچہ بے حیائی سۭتۍ سجاون امن چھن پتہ ہفتہ وار اجتماع گو کیا پتہ چھکا درس قرآنس بیاہن درس حدیثس بیاہن نہ درس قرآن نہ درس حدیث یم چھ صرف ونکنس رسمن تہ رواجن اندر آوری جمعہس تہ دنیا کی مسلمان یون مسلمانس نیون عباداتن ہند روح مسلمانس نیون تلاوت شوق رحمت گسن بستی نادل ڈائی فٹ دون مینس لکچارس اندر آز بن اس نئی سٹائلک مکان مینس لکچارس اندر ڈائی فٹ دون آسان ات پہ آسان فجر پڑھت گامک بزرگ یمس نو اصول تجوید تو اصول قرات اس معلوم تمس اس نو پتہ قلقلہ گو کیا تمس اس نو پتہ تجوید گئی کیا تمس اس نو پتہ اصول قرات مگر یتھے پڑھمت اسن قران تو تیتھے یتن غلط مانی نیو تجوید گس پڑھن لیس منا من لم یتغن بالقران سو چھ میون امتی اس نے گنا کر پڑ قرآن گنا کیا گو تجوید سان اصول سان یہ چل نا اسلام آباد کس مسلمانس پلوام کس مسلمانس سری نگر کس مسلمانس مین آز اس پوڑمت انگجی ٹینڈس پہ لچھن کرن حساب لچھن کرن حساب کلکولیٹر مڑس تگان چلاون کمپیوٹر ہو مڑن تہ مگر سورہ فاتحہ ہچن نا امی اس نے اصول تجوید آسن پڑمت یہ ڈائی فٹ دینس پہ بہن صبح کس یہ گام بدرگ یہ گام موج یہ تلاوت کرن صبح ات گامس اندر ات محلس اندر الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی الرحمن علم القرآن خلق الانسان علمہ یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین رحمت اس ات محلس نازل کرن ذات پاک حضرت اللہ آج آسان ون اچ برابر کھلن تو موبائلس یت پہ موبائلس نظر بہ اپڈیٹ کیا اپڈیٹ تی یہ خجالت بیس کریں بےزتی بیس کریں اسلام آباد ویسے لک موبائل چلاون مولوی ذلیل کرنے خاطر اسلام آباد ویسے لک مولوی تہمت لگاؤ خاطر موبائل چلاون ذلیل تو رسوا کرنے خاطر پن اپڈیٹ پیش کرن پنس موبائلس اندر خوش گھن آج کور میں یہ ذلیل آج کور میں ہو دلیل ارے بھائی ان چیزوں سے کچھ حاصل ہونے والا یاد رکھنا ایک مسلمان کا جو عزت و وقار ہے رسول صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے کعبۃ اللہ سے بڑھ کر مسلمان کی عزت کا حرمت اللہ اور رسول صلی اللہ علیہ وسلم نے بیان کی ہے مسلمان سنز حرمت چی کعبت اللہ خود کھسیت مگر تو چھو پیوت زلیل تکار چشن پتہ ہی مسلمان سنز عزت گو کیا مسلمان سنز احترام گو کیا